السلام علیکم سنگت، کیا حال ہے؟ امید کرینداں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ اساں تہاکوں ݙکھیندے پیوں سعودی عرب وچ کبوتریں دا کم، کبوتر کیویں کوہیندن، ذبح کیویں تھیندن۔ اے کبوتر بݨدے پن۔ اے بندہ سپیشل کھڑے، اے صاف کریندا کھڑا ہے۔ پہلا سٹیپ اے ہوندے، کبوتر جیڑھا نا غرفے چوں کڈھ تے اتھاں رکھیندے سے۔ اے ہݨ صبغ اچ لاتھن، ولا اے ہݨ پاݨی گرم تھیندا کھڑے۔ پاݨی مزید گرم تھی ویسی، بعد اچ ولا ذبح کر تے، حلال کر تے جیڑھا نا گرم پاݨی سٹݨا پوندے۔ تھوڑا جیہا ولا اے لاتھے ݙنڈکا، ایں ݙنڈکے نال پھیرݨا پوندے۔ جیڑھا تھوڑا جیہا پتر انہاں دے پنکھ لاوݨ پئے ویندن نا، ولا سٹیندوں ہی مشین اچ۔ اے مشین ہے۔ جیڑھی مشین اچ سٹیندوں، ایویں 1 منٹ چلدی ہے مشین تے بالکل 10 جوڑا صاف کر سٹیندی ہے۔ 10 جوڑا سٹیندے تے 10 جوڑا 1 منٹ صاف کر تے نا، اے بالکل ایویں تھی ویندے۔ اے مشین چوں کڈھ تے ݙیکھو، اے لاتھے، اے صاف تھی ڳئے۔ ہݨ اے بھائی جان بݨیندا کھڑے۔ ولا اے ہݨ انہاں دی صفائی تھیندی ہے، وچوں مال مٹیریل کڈھیندا کھڑے۔ صفا کر تے ولا ہݨ اتھاں اے صفائی تھئی تے اے آئے لاتھن۔ اتھوں سدھا ہوسن ایں مشین تے۔ اتھوں سئیں ولا ہݨ تھیسن پیک۔ اے حاجی غفار جیڑھا نا، اے پیک کریندا کھڑے۔ اے میرا وݙا بھرا تھی ڳیا حاجی غفار۔ اساں ترائے بندے سے اتھاں کم کریندے سے۔ ݙیکھو ہݨ اے پیکنگ کیویں تھیندی ہے۔ اے سپیشل پیکنگ کرݨی پوندی ہے۔ اے اپݨے پاکستان وانگر کم کائنی، جیڑھا نا 10 ٹماٹر خراب ہوندن تے پنج صحیح ہوندن، چا ݙیندن۔ اتھاں ہر شے دی سختائی ہے۔ اے ہݨ کبوتر پیک تھیندے پن۔ پیک تھی تے ݙیکھ گھنو بھائی جان، پیک تھی ڳئے۔ اپݨے پاکستان وچ کبوتر بندے رکھیندن شوقیہ طور تے، اتھاں اݙریندن، بازیاں لیندن۔ اتھاں جیڑھے نا سعودی بندے رکھیندن کبوتر، اتھاں کھاندن، اے ہݨ کھوسن۔ اے ہݨ کبوتر پورا کائنی، اے کبوتر دا ٻچہ ہے، 20 ݙینہہ دا ہے۔ ہاں، اے ٻچہ جیڑھا نا، اے 20 ݙینہہ دا ہے۔ تے ݙیکھ گھنو آپ، تے اڄݨ اے ٻچہ ہے 20 ݙینہہ دا۔ جے مہینے دا تھی ونڄے تاں وݙا تھی ونڄے۔ اے ولا سعودی، اتھوں دے سعودی جیڑھے بندے نا، عربی، اے کھاندے انہیں کوں۔ اے پیک تھی تے سدھا ویسن بقالے تے، دکان تے ویسن۔ دکان توں ولا جیڑھا نا بندے گھن گھن تے کھاندے نے اتھوں دے سعودی عرب دے، جیڑھے سعودی ہن۔ اے کبوتراں دا کم ہے۔ تے اساں آکھے بھراویں کوں ݙکھا گھنوں ہک دفعہ جو کبوتراں کیویں اتھاں کبوتراں دا کم ہوندے۔ تے ماشاءاللہ پیک تھیندے پن۔ اے پیک تھی تے ولا سدھا دکان تے ویسن۔ تے بھائی جان، ساݙے یوٹیوب چینل کوں وی سبسکرائب، بیل آئیکن دے بٹن کوں دبا ݙتا کرو تے لائک شیئر we کر چھوڑیا کرو۔ یوٹیوب چینل دا ناں ہے رحمت علی ولاگ۔ تے ہیں ویڈیو دے نال ساکوں ݙیو اجازت۔ اللہ کرے خوش رہو، آباد رہو۔ خدا حافظ۔